ۋەزىيەت توغرىلىق ئەمدى، مۇشۇ گېنەل ۋەزىيەت ئەمدى. داۋانىڭ ئېقىش مەسىلىسى توغرىلىق قانداق بىر پىكرىڭىز بار؟ سىزنىڭ كۆز قارىشىڭىزنى بىر ئوقۇپ بەرسىڭىز. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. قېرىنداشلار، بۈگۈن شەرقىي تۈركىستان داۋاسى يۇقىرىدا دېيىلىۋاتىدىغان نۇرغۇن قېرىنداشلار ياخشى پىكىر قىلىدىغان، ياخشى بىر پىكىرگە كەلگەنلىكىنى دېدىڭلار. ھەممەيلەندىن ئاللا رازى بولسۇن. ئاللا ياردەمچىسى بولسۇن، ھىدايەت ۋە ھەقنىڭ ئۈستىدە مۇستەھكەم قىلسۇن، توغرا ۋە ھەق چۈشەنچە ساھىبى قىلسۇن. بۇ توغرا پىكىر ھەر قانداق نەرسىدىن مۇھىم نەرسە. ئەگەر توغرا پىكىر بولمىسا، بۇ سېنىڭ قىلغان ئىشىڭنىڭ ھېچقانداق بىر ئەھمىيىتى بولمايدۇ. چۈنكى شۇڭا مۇھەممەد ئەلەيھىسسالام «إنما الأعمال بالنيات» دەپ، ھەر قانداق ھەرىكەتنىڭ، ھەر قانداق ئەمەلىيەتنىڭ، ھەر قانداق بىر ئىشنىڭ نىيىتىنىڭ مۇھىم ئىكەنلىكىنى ئىپادىلەپ بەرگەن ئىكەن. يۇقىرىدا دېيىلدى، شەرقىي تۈركىستان ئىسلام پارتىيىسىنى ئېتىراپ قىلىشىمىز كېرەك. شۇنداقمۇ؟ شۇنداق. ھە، دېگەن پىكىر ئوتتۇرىغا قويۇلدى. شەرقىي تۈركىستان ئىسلام پارتىيىسى ياكى ئىسلام ھەرىكىتى دېگەن بۇ ھەرىكەت ياكى بۇ تەشكىلات ياكى بۇ پارتىيە دەيلى، يا بۇ گۇرۇپپا دەيلى. بۇ يېقىننىڭ شەكىللەنگەن بىر ھەرىكەت ياكى سۆز، بىر كەلىمە ئەمەس بۇ. ئاللانىڭ پەيغەمبىرى، ئاللانىڭ ئەلچىسى مۇھەممەدۇر رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىسالەتنى، يەنى پەيغەمبەرلىكنى قوبۇل قىلىپ، بۇنىڭ ئاغزى، قەلبى ھەرىكىتى ئارقىلىق ئاللا تائالا قۇرئاندىن ئىبارەت بىر دەستۇر، بىر كىتابنى، بىر ھەقىقەتنى، بىر ھەقنى ئىپادىلەپ بېرىدىغان كىتابنى چۈشۈرۈپ، ئېنىڭچۇ ئاغزى، ھەرىكىتى، بارلىق يېتىپ قوپاش ھەممە ئىشلىرى بىلەنچۇ ئىپادىلەپ بەرگەن بىر ئىسلام بار. ئەنىچۇ ئىسلام دەيمىز. بۇنى شەرقىي تۈركىستاندا شۇ سۇلتان سۇلۇق بۇغراخان رەھىمەھۇللا ئىسلامنى قوبۇل قىلىپ، بۇنىچۇ ناھايىتى ئۇزۇن مۇددەت شەرقىي تۈركىستاننىڭ شەرقىي، جەنۇبىي، غەربىي قىسمى ئومۇملاشتۇرغۇچە نەچچە يىللاردا جىھاد قىلىپ، بۇنى شۇ پۈتكۈل تۈركىي خەلقلەرنىڭ، ئورتا ئاسىيانىڭ شۇ تۈركىي خەلقلەرنىڭ بىر دۆلەت دىنىغا ئايلاندۇرغان. ئۇ ئاندىن قاراخانىيلار دۆلىتى دەپ ئاتالغان. شۇندىن بېرى شەكىللەنگەن بىر روھ بار. ئىسلام پارتىيىسى دەپ ئىسىم قويمىغان بولسىمۇ، ئەمما ئۇ چاغ ئىسلام پارتىيىسى دېيىشنىڭ ھېچقانداق ھاجىتى يوق. بۇ روھ مىڭ يىللاردىن بېرى تا 1949-يىلغا قەدەر خىتاي كوممۇنىستىك تاجاۋۇزچىلىرى، باسقۇنچىلىرى، بۇ جىنايەتچىلەر، بۇ ئاللانىڭ نىجىس، رەزىل دۈشمىنى شەرقىي تۈركىستانغا بېسىپ كىرگۈچى بولغان ئارىلىقلاردا مۇشۇ ئىدىيە، مۇشۇ روھ بويىچە شۇ دۆلىتىنى ئىدارە قىلىپ كەلگەن ئىجتىمائىي، سىياسىي قىممەت قارىشىنى مۇشۇ شەكىلدە ئىپادىلەپ كەلگەنىكەن. ئۇ دۆلەتكە ئايلىنىپ قالغان. بۇ جەرياندا بۇنى ساۋۇتھاجى داموللام رەھىمەھۇللا بۇنى جۇمھۇرىيەت شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى ئىسمى بىلەنچۇ. چۈنكى ئىسلام دۆلەت، ئىسلامىي خىلاپەت دەپ ئاتالغان ئوسمانلى خىلاپىتى، ئوسمانلى دۆلىتى پارچىلانغاندىن كېيىن، بىرىنچى دۇنيا ئۇرۇشىدا بىزنىڭ تۈركىستاننىڭچۇ غەربىي قىسمى تامامەن رۇس كوممۇنىستنىڭ، بولشېۋىكلارنىڭ ئىشغالىغا، ئۆتەپ كەتكەندىن كېيىن، ئاندىن شەرقىي تۈركىستاننىڭ شەرقىي قىسمى بوش قېلىپ، خىتاينىڭ ئىچكى ئىشلىرى، شۇ چاغدىكى خەلقئارادىكى كىرىزىسلەر، ئۆزىنىڭ ئىقتىسادىي، سىياسىي، ئىجتىمائىي ئەھۋاللىرىنىڭ ھەممىسىنىڭچۇ خىتاينى شۇ بىر نېمە كىرىزىس باسقان ئەھۋال ئاستىدا. شەرقىي تۈركىستاندا ئىسلام جۇمھۇرىيىتىنى قۇرۇپ ئېلان قىلغان سابىت ھاجى داموللام رەھىمەھۇللا. ئۇنىڭدىن كېيىن 1944-يىلى ئىسلام جۇمھۇرىيىتى دەپ نېمە ئېلان قىلىپ، ئەلىخان تۆرەم رەھىمەھۇللا. ئۇنىڭدىن كېيىن ئاندىن ئەنە ئەخمەتجان قاسىمنى ئېۋەتىپ، ئۇنىڭ ئىسمىنى شۇ نېمە قىلىپ، شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى دېگەچتىن بۇ دۆلەت بۇ شەكىلدە داۋاملىشىپ كەلگەن. 1949-يىلدىن بېرى خىتاي كوممۇنىستىك تاجاۋۇزچىلىرى چىرىپلامچۇ بېسىپ كىرگەندىن كېيىنلا يەر ئىسلاھاتى ئىسمى بىلەنچۇ بايلارنىڭ ھەممىنى ئەجەب سوراپ، پۇل، مۈلۈك، مال مۈلكىنى ھەممىنى ئېلىۋېلىپ، بۇلاڭچىلىق، قىرغىن، سويغۇن، ھەر قانداقچۇ بىر ھېلىقى ۋەھشىي بىر جىنايەت چىقمايدىغان جىنايەتنىڭ ھەممىسى شەرقىي تۈركىستاندا قىلىنغان. ئەمدى بۇنداق داۋاملىشىپ، ئەمدى بۇ ھەرىكەت 90-يىلغا كەلگەن چاغنىڭ ئۆزىدە ئەمدى شەرقىي تۈركىستان ئىسلام پارتىيىسى دەپ زەيدۇن قارى رەھىمەھۇللا ئۇ قېرىندىشىمىز بىزنىڭكى كەپتىكىن. بىز بىر ھەسەن مەخسۇم، يو كېرەم قارى، يو يۈسۈپ قادى خانلار بىلەن بىر كۆرۈشتۇق. ئېنىڭدىن كېيىن يالغۇز بىر كۆرۈشتۇق. ئەمدى بۇ بىر ئىش قىلىمەن ئەمدى دېدى. دەپ بۇنداق دېدى كېرەم قارى رەھىمەھۇللا. ئۇنداق بولسا دەپ، ئەمدى بۇنىڭغا ئىسمى قويۇۋېتىش، خىتاي قويىدىغان تەلەپ ھەم قانداق بولمىسۇن بىر ئىش قىلسا. بۇ بىر تەلەپ سالمىسىلا، بۇ تەلەپنىمۇ يوق، ئىسىمنىمۇ ئېۋەتىۋەتكەنمەن. ئىسمائىل ھاجىم ھەلقىسىدە بىلىدىغان. ئىلھام رەھمەت. ئىلھام رەھمەت، ئىسمائىل ھاجىم دېدى. ئۇ بىچارە ئاندىن ئىشنى ئورۇنداپ قويۇپ كەلدىم دېدى. ئۇنى راست، يەكشەنبە كۈنلۈكى مەن بۇ ۋەزىپىنى ئورۇندىدىم دەپ خەت تاشلاپ قويۇپ كېتىپتۇ. چارشەنبە كۈنى ئاندىن بۇ ئىشنى باشلىدىم. شەرقىي تۈركىستان ئىسلام پارتىيىسى دەپ ئېلان قىلىپ، ئاندىن خىتاينىڭ شۇ شەرقىي تۈركىستان تۇغۇت چەكلەش، شۇ مۇسۇلمانلىق قاتارلىق تەلەپلىرىنى ئېۋەتكەن. ئۇنىمۇ قويۇپ، شۇ يەردە ئەمدى 30 نەچچە كىشى شېھىت بولدى بىزدىن. خىتاي تەرەپتىن شۇ چاغدا ئېلان قىلغان سان سەككىز. ئەنىڭدىن كېيىن بىر قانچە كىشىنى خىتاي ئۆزى ئېتىۋەتتى. شۇنىڭ بىلەن بىز توپلام 1000گە يېقىن ئادەمنى سولىدى. باجاخو، بىرىنچى تۈرمە، شاباخو دېگەن تۈرمە، ئىككىنچى تۈرمە قاتارلىق ئۈچ تۈرمىگە بۇلارنىڭ بارىندىكى جىھادىي ھەرىكەتكە قاتناشقان، شۇ جىھادىي ھەرىكەتكە ئېلىپ بارغان قېرىنداشلارنى سولىدى. ئەمدى دېمەك، بۇ خەلق ئەمدى بۈگۈن ئەمدى ئېتىراپ قىلسا بولىدۇ دېگەن يەرگە ئەمدى كېلىپتۇ. مەن بۇنى دېمەكچى. سابىت ھاجى داموللامنىڭ ئىسلام جۇمھۇرىيىتى نېمە دەيسەن؟ بۈگۈن ئەمدى بۇ مىللەتنىڭ شەرقىي تۈركىستان ئىسلام پارتىيىسىنى ئېتىراپ قىلسا بولىدۇ دېيىشى تولىمۇ كېچىككەن بىر سۆز. سىز دەيدۇ، بۇنى خوش بولىمىز، خوش بولدۇم. ئەمما سىز نېمە ئىش قىلدىڭىز دېيىشىۋاتمايمۇ؟ ئەمدى خوش، يەنە باشقا سۈرۈپ قوياي. شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنى شۇ خىتاي ئېتىراپ قىلغانلىق، بىز ئېتىراپ قىلمىغانلىق. خىتاي ئېتىراپ قىلغانلىق. ئاي، 33-يىلدىكى سابىت ھاجى داموللام رەھىمەھۇللا ئېلان قىلغان، زېرىپ قارى ھاجىم ئېلان قىلغان بۇ ئىسلام جۇمھۇرىيىتىنى خىتاي ئېتىراپ قىلغانلىق. غوجام نىزام ئېتىراپ قىلماقلا، غوجام نىزاجىم ئېتىراپ قىلماقلا، مەمتىمىن ئىمىن بۇغرا رەھىمەھۇللانى ئېتىراپ قىلماقلا. تۇڭگانلىنىڭ بىلەن سوقۇشۇپ ئىككى ئىنىسى شامانسۇرلىچۇ شېھىت بولاپ كېتىگلىك، شۇنىڭغا رازى. نېمىنىڭ قېشىغا؟ سابىت ھاجى داموللامنىڭ قېشىغا كەلگەن. شىڭسەينىڭ بۇيرۇقى بويىچە ساۋۇت ھاجىم داموللامنى تۇتۇپ بېرىشكە كېلىگلىك، غوجام نىزا ھاجىم. كەينىدىن چۇ تۇڭگانلار كېلىگلىك. ئاشۇنىڭ ھەممىسى گرانتى شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنى ئېتىراپ قىلمايدۇ. بىز ما كېسەللىكنى، ما خاستىلىقنى بىر قېتىم چۇ تەھلىل قىلمىسا بولمايدۇ. ئەمدى بۇ جەرياندىكى نەرسىنىڭ ھەممىنى ئېيتىپ قويدى. ئاشۇ، مۇشۇ يەردىكى شەرقىي تۈركىستاندىكى سىياسىي ھەرىكەتنى قوزغىغان رەھبەرلەرنىڭ ھەممىسىنى خىتاي ئۆزى ئېتىراپ قىلغۇلۇق. مەيلى ئەيسا يۈسۈپ ئالپتېكىن بولسۇن، مەيلى مەمتى بۇغرا بولسۇن، مەيلى ئابلىكىم مەخسۇم ھاجىم، ئابدۇقادىر داموللام، ساۋۇت ھاجى داموللام بولسۇن، رەھمەتجان. ئاشۇنى ئېتىراپ قىلغۇلۇق، ما مىللەت ئۆزى ئېتىراپ قىلمىغۇلۇق. شۇنداقمۇ يا؟ ما كېسەللىكنى ئەمدى مايادىن چىقىۋاتىدۇ ئەمدى. ئەمدى شەرقىي تۈركىستان ئىسلام پارتىيەسىنى ئېتىراپ قىلساق بولىدۇ. قانداق بولۇپ ئېتىراپ قىلىدىغان بولۇپ قالدىڭلار بۈگۈن؟ سىلەر شەرقىي تۈركىستانلىقمۇ ئەمەسمۇ؟ قېنىڭلار تۈرك قان سىستېمىسىغا كىرەمدۇ، كىرمەمدۇ؟ ئۇيغۇرنىڭ قېنى، قازاقنىڭ قېنى، قىرغىزنىڭ قېنى، ئۆزبەكنىڭ قېنى، تۈركنىڭ قېنى بارمۇ يوقمۇ سىلەر؟ ئىسلامنىڭ، مۇسۇلماننىڭ قېنى بارمۇ يوقمۇ؟ نېمە ئۈچۈن بۈگۈن ئېتىراپ قىلىدىغان بولۇپ قالدىڭلار يا بۇنى؟ مەن نېمە ئۈچۈن سۆيۈنىمەن بۇنىڭغا؟ بۈگۈن خىتاي ئېتىراپ قىلغۇلۇق شەرقىي تۈركىستان ئىسلام پارتىيىسى دەپ، مەن ئىسلام ھەرىكىتى دەپ ئوتتۇرىغا قويغۇلۇق، ما بىزگۇ ئېتىراپ قىلغىنى. خىتاي ئېتىراپ قىلغۇلۇق مائارىپ دەپ، بىز ئېتىراپ قىلماقلىق. قۇرۇلتاي دەپ خىتاي ئېتىراپ قىلغۇلۇق، بىز ئېتىراپ قىلماقلىق. ئۇلارنىڭ ۋە كېسەللىكى تەق تېگىشكەن بىر شەي يوق. ئەمدى شەرقىي تۈركىستان ئىسلام پارتىيەسىنى بۇلارنىڭ ئېتىراپ قىلىش ئۈچۈن ماڭمىدۇق بىز. بىز بۇ يېڭى شەكىللەنگەن نەرسە ئەمەس. مىڭ يىللىق تارىختىن تارتىپ بار. بۇنىچۇ 90-يىللاردىن باشلاپ، ساۋۇت ھاجى داموللامنىڭ ئاشۇ ئېلىپ كەلگەن يولىنىڭ بۈگۈنكى قىسمىدا شەرقىي تۈركىستان ئىسلام پارتىيىسى دەپ قاپ قويۇڭ. شۇ شەكىلدە ماڭىدۇ. بۇ ئىسلامنىڭ تام ئۆزى، شەرقىي تۈركىستانلىقنىڭ تام ئۆزى، شەرقىي تۈركىستان، ئىسلامنىڭ تام روھى، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ سىياسىي ئىرادىسى بۇ. تا مۇشۇ ۋاقىتقا قەدەر ئۆزىنىڭ رەھبىرىنى تېخى ئېتىراپ قىلمايدۇ. رەھبەر خەلقىنى ئېتىراپ قىلمايدۇ. خەلق تەشكىلاتىنى ئېتىراپ قىلمايدۇ. تەشكىلات خەلقىنى. تەشكىلاتلار بىر-بىرىنى ئېتىراپ قىلمايدۇ. نەگە بارسا پۇرسەت تاپسا بىرسى-بىرسىنى غاجىغان، تىللىغان، قارا چاپلىغان، جاسۇس دېگەن، خائىن دېگەن. خائىننى خائىن دېمەيدۇ. كىم خىزمەت قىلغان بولسا، كىم خىتايغا قارشى تۇرغان بولسا، كىم شۇ خىتاينى دۈشمەن تۇتقان بولسا، شۇنى جاسۇس دەيدۇ. كېلىپ، ئەمدى بۈگۈنچە قانداق قىلساق بولىدۇ، ئىسلام دىنىنى ئېتىراپ قىلساق، شەرقىي تۈركىستان ئىسلام پارتىيەسىنى ئېتىراپ قىلساق بولىدۇ دەيدۇ. نېمە تېگىشتى ئەمدى ھازىر؟ خەلقئارا ۋەزىيەت تېگىشتى. شۇنداقمۇ؟ بىز شۇڭا خەلقئارا ۋەزىيەت تېگىشسۇن، تېگىشمىسۇنچۇ، بۇ ھەقنىڭ ئۈستىدە تامچۇ ماڭىمىز، ئاللا تائالاچۇ بىزنى ماڭغىلى نېسىپ قىلسۇن. مېڭىپ كەلدۇق. ئاللا قوبۇل قىلسۇن. ئاللا بىزنى مەغپىرەت قىلسۇن ۋە ھىدايەت قىلسۇن. بىر مىللەت، بىر ئىنسان ياشاش ئۈچۈنچۇ نېمە لازىم ئەمەس؟ ئىدىيە لازىم ئەمەس. دۆلەت قۇرۇش ئۈچۈن ئىدىيە لازىم. يەنى ئىرادە لازىم. خوش، ئىسلام پارتىيىسىنى ھېساب قىلماي نېمىدە ماڭىسىز دېسەك جاۋاب بېرىدىغان ئادەم يوق. بۇ ئىسلام ئاللاغا ۋە ئاللانىڭ پەيغەمبىرىگە ۋە ئاللانىڭ پەيغەمبىرىگە، ئاللاغا ئىمان كەلتۈرگەنلىكىگە ئائىت بۇ. سىز نېمىگە ئائىتسىز؟ سىز كىمسىز؟ كىم بولىسىز سىز؟ بۈگۈن شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئورتىدا تىك تۇرۇۋاتقان، تىك تۇتۇۋاتقان، خىتاينى قورقۇتۇۋاتقان، خىتاينى چوتتىسىرىتىۋاتقان روھ ئىمان ۋە ئىسلام روھى. ئۇ بىر مىللىي روھقا، بىر مىللىي ئىرادىگە ئايلىنىپ، بۈگۈن شەرقىي تۈركىستان خەلقىنىڭچۇ تۈپ يىمىرىلمەس بىر ئىرادىسىگە ئايلاندى، ئەلھەمدۇلىللا. بۇ رەببىمىزگە ئائىت، ئەلھەمدۇلىللا، ھازا مىن فەزلى رەببى. بۇنىڭغا ئاللاغا ھەمدە ئېيتىشىمىز لازىم. خىتاي مانا مۇشۇ روھنىچۇ يوقىتىمەن دېدى. ئادەمنى ئەمەس، روھنى يوقىتىۋېتىمەن دەيدۇ. خىتاي ئاندىنچۇ، ئادەمنى يوقاتسام روھ يوقىتىلىدۇ دەپ، ئادەمنىمۇ يوقىتىۋاتىدۇ، روھنىمۇ يوقىتىۋاتىدۇ. ئەمدى بىز ئادەمنى ئەمەس، روھنى بەرپا قىلىمىز. بۇ روھ نەدە ياشايدۇ؟ ئادەمنىڭ روھىي دۇنياسىدا، ئىنساننىڭ روھىي دۇنياسىدا. شەرقىي تۈركىستان خەلقىنىڭ روھىي دۇنياسىدا بۇنى ياشىتىش ئارقىلىق ئۆزىنىڭ دۈشمىنىگە قانداق مۇئامىلە قىلىشىنى، ئۆزىنىڭ دوستىغا قانداق مۇئامىلە قىلىشىنى، دۈشمەن بىلەن قانداق مۇناسىۋەت ئورنىتىش، دوست بىلەن قانداق مۇناسىۋەت ئورنىتىشنى ئۆگىتىدىغانچۇ، بۇ ئىسلام روھىنىچۇ توغرا شەكىلدىچۇ شەكىللەندۈرىمىز، توغرا شەكىلدىچۇ شەرقىي تۈركىستان خەلقىنىڭچۇ سىياسىي ھەرىكىتىگە توغرا يېتەكچىلىك قىلىدىغان بىر يادروغا، بىر موتورغا ئايلاندۇرىمىز، ئىنشائاللا. سىلى دەيسەنكى، ما ئادەملا بولمىسا، پالانچى چوڭ ئادەمتى، پوكۇنچى چوڭ ئادەمتى، ئۇ دوكتورتى، ئۇ ئالىمتى، بۇ پاسساپ پاراپپۇسۇرتى دېيىشىڭلار مۇمكىن. ئۇمۇ بار، ئۇمۇ مۇھىم. ئەمما بىز مۇھىم دەپ قارىغانسېرى بۇلارچۇ قانداق قىلىۋاتىدۇ؟ ما داۋادىنچۇ ئۆزىنى بىھاجەت ھېس قىلىۋاتىدۇ. بۇ داۋادىن ئۆزىنى قاچۇرۇۋاتىدۇ، بۇ داۋادىنچۇ ئۆزىنىچۇ ئۇزاق تۇتۇۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز بۇلارنىڭ ھېچقانداق شۇ، بۇلارنىڭ پىكرى، كۆز قارىشى بىلەن باغلىق بولمىغان ھالەتتە شۇ، تام ئاللاغا باغلانغان، ئاللانىڭ پەيغەمبەرگە باغلانغان، ئاللانىڭ شۇ نۇسرىتىگە، زەپەرگە باغلانغان بىر روھنى شۇ شەكىللەندۈرۈشىمىز لازىم. خىتاي بىلەن بىزنىڭ ئارىلىقىمىزدا قوراللىق كۈرەش. بۇ كۈرەشنىڭ خاراكتېرى ھەق بىلەن باتىل ئوتتۇرىسىدىكى كۈرەش. ئادالەت بىلەن ئادالەتسىز ئوتتۇرىسىدىكى كۈرەش. زۇلۇم بىلەن مەزلۇم ئوتتۇرىسىدىكى كۈرەش. تاجاۋۇزچى بىلەن تاجاۋۇز قىلىنغۇچى ئوتتۇرىسىدىكى كۈرەش. مەزلۇم بىلەن زالىم ئوتتۇرىسىدىكى كۈرەش. يەنى ھەق بىلەن باتىل ئوتتۇرىسىدىكى كۈرەش بولۇپ، بۇنىڭ ھەر يېرىچۇ ئىمان ۋە ئىسلام. ھەر يېرىچۇ ئادالەت ۋە ھەقتۇر. ھەر يېرىچۇ ئىبادەتتۇر. ھەر يەرچۇ ئاللا تەرىپىدىن بېرىلغانچۇ مەغپىرەت ۋە رەھمەتتۇر. ئەگەر بۈگۈن بۇ دۈشمەنگە قارشى تۇرمايدىغان، بۇ دۈشمەننى دوست تۇتىدىغان، بۇ دۈشمەننى قېرىندىشىم دەيدىغان بولۇپ قالساق قانداق بولىدىڭىز؟ ما قورقۇنچلۇق ئىش جۇمۇ ماۋۇ. مەنپەئەتنى، پۇلنى، پايدىنى، ياشامنى دەپ، ئاللانىڭ يەر يۈزىدىكى ئەڭ ئەشەددىي دۈشمىنىنى دوست تۇتىدىغان، ئېنى قېرىندىشىم دەيدىغان، ئېنىڭدىن ياخشىلىق كۈتىدىغان مانداق ئىككى پۇتلۇق مەخلۇق بولاپ قېلىشچۇ تېخىمۇ قورقۇنچلۇق جۇمۇ ئاۋۇ. بۈگۈن توغرا بىر ئىرادىنى، توغرا بىر روھنى، توغرا بىر يولنىچۇ ئۆزىمىزگىچۇ رەھبەر قىلىشىمىز لازىم. ئۇ نېمە؟ ئاللا كۆرسەتكەنچۇ قۇرئاننىڭ يولى، پەيغەمبەرنىڭ يولى، سالىھ مۇتتەقىلەرنىڭ يولىنى شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئازادلىق يولى قىلىمىز. ئازادلىق ھەرىكىتىنىڭچۇ يېتەكچى ئىدىيىسى قىلىمىز. شۇڭا خىتاي بۈگۈن شەرقىي تۈركىستان خەلقىنى، خىتاي دەيدۇ، 10 مىليونغا بارمايدۇ. 10 مىليونغا بارمىسا نېمىشقا قورقتۇڭ خىتاي؟ شەرقىي تۈركىستان خەلقى 40 مىليوندىن ئاز ئەمەس. نېمىشقا قورقتۇڭ؟ چۈنكى ئا تۇپراق خىتاينىڭ ئەمەس جۇمۇ. خىتاي تاجاۋۇزچىدۇر، ئىشغالچىدۇر، زالىمدۇر، قاراقچىدۇر، ئوغرىدۇر، بۇلاڭچىدۇر، يەنى يىغىپ ئېيتقاندا ئىنسانلىق جىنايەتچىسىدۇر. خىتاي شەرقىي تۈركىستان ئىنسانىيەتكە ۋە ھەققە ۋە ئادالەتكە ۋە ھاياتلىققا، گىياغا، ئىقلىمغا، ئېكولوگىيەگە قارشى جىنايەتلەر ئىشلەۋاتىدۇ. مۇشۇنداق جىنايەت ئىشلەۋاتسا، خەلقىمىز بۇنىچۇ ھۆكۈمەت دەيدۇ. ھالا بۈگۈنمۇ تېخى. قاراقچى دېگىنى ئۇنىمىدى. تاجاۋۇزچى دېگىنى ئۇنىمىدى. جاللات خۇنپەر دېگىنى ئۇنىمىدى. خىتاي شەرقىي تۈركىستاندا بۈگۈن خىتاينىڭ ئىشلەۋاتقان جىنايىتىنى بىر لۇغەت ئىسىم قويماقچى بولساق، ما تېررور دېگەن سۆز يەتمەيدۇ. بۈگۈن خىتاي ئىشلەۋاتقان، شەرقىي تۈركىستان ئىشلەۋاتقان جىنايەت، بۈگۈن بۇ دۇنيا ئاتىغان، دۇنيا تېررورچى دەۋاتقان تېررورلۇق تەشكىلاتىنى قايسى قىپتۇ؟ دائىش ئىشلەپتىمۇ بۇنى؟ خىتاي ئىشلىگەن جىنايەتنى دائىش ئىشلەپتىمۇ، تېررور دەۋاتقانلار؟ خىتاي ئىشلىگەن جىنايەتنى ئەل قائىدە ئىشلەپتىمۇ؟ تالىبان ئىشلەپ، بۈگۈن ھەممىسىنىڭ ئارقىسىدا خىتاي بار. خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئىشلەۋاتقان جىنايىتىنى ئىسىم قويغىلى بولمايدۇ ئەمدى. تېررور دېسەك، كىچىك گەپ قالىدۇ. كىچىك گەپ قالىدۇ. بۈگۈن شەرقىي تۈركىستاندا، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ خىتاي قارشىلىق ھەرىكىتىنىڭ ھېچقاندىقى چوڭ تېررورلۇق ھەرىكىتى ئەمەس. خىتاي ئىشلەۋاتقان تېررورلۇق جىنايىتىدىن ئۆزىنى مۇداپىئە قىلىشمۇ ئەمەس. مۇداپىئە قىلالمايۋاتىدۇ. مۇشۇنداق تۇرۇقلۇق بۇ يەردىچۇ خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئىشلىگەن جىنايىتىگە قارشى ئۆزىنىڭ كىملىكىنى بەرپا قىلىش يولىدا ئېلىپ بارغان شۇ بىر تەشكىلات قۇرۇلدى. ئۇچۇ نېمە؟ شەرقىي تۈركىستان ئىسلام پارتىيىسى. ھالا بۈگۈنكى ئۆزى قوبۇل قىلغىلى ئۇنىمايدۇ. بىزسى بىژىم دەيدۇ، بىزسى بىژىم دەيدۇ، بىزسى بىژىم دەيدۇ. ئەمدى دەيدۇ، ئاۋۋال ئادەم چۈشۈپ قاپتۇ، بۇنى سەن ئىراق بىلەن سۈرىيەگە ساپتىكەنسەن دەيدۇ. ۋاي، نەدىن تاپتىڭ بۇ گەپنى؟ ئۇيقۇڭ ئەمدى ئېچىلدىمۇ؟ قارا بېسىپ قالغانمىدى نەچچە ۋاقىتنىڭ سېنى؟ بۇ يەردە قارا بوراندا يېتىپ، دۈم يېتىپ ئۇخلاپ قالغانمىتەن، قارا باستىمۇ؟ يا ئوڭدا يېتىپ ئۇخلاپ قالدىڭمۇ بۇ يەردە؟ قارا بېسىپ قالدىمۇ سېنى، بىر نېمە بېسىۋالدىمۇ؟ شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مەسئۇلىيەت ۋە مەجبۇرىيىتى شەرقىي تۈركىستاندا ئىكەنلىكىنىچۇ مىڭلارچە توپلاندۇق، توختالدۇق، سۆزلىدۇق. مۇشۇنىڭغا قارشى بىزنى تىللاغلىق. ئۇ چاغ يوق بۇلار ھېچقايسى. ئورتىدا يوق. ھېچكىم چىقمايدۇ ئورتىدا. ھە، ئۇلارغا كەلسەك، ئۇلار بىلىپ ماڭدى. بىزنى كاپىرغا، تۈركىيەنى كاپىرغا، ئەردوغان ھەممەيلەننى كاپىرغا چىقىرىۋېتىپ، ئېنىڭدىن كېيىن بىزنى كاپىر چىقىرىپ بولغاندىن كېيىن مۇسۇلمان ئىزدەپ ماڭدى. ما ئۆزىنىڭ دۆلىتىنى كاپىرنىڭ دۆلىتى، ما تۈركىيەنى كاپىرنىڭ دۆلىتى دەيۋېتىپ، ئاندىن ئىزدەپ، مۇسۇلمان دۆلىتى ئىزدەپ ماڭدى. ئۇقتۇڭلارمۇ؟ بىز شۇنىڭغا قارشى پىكرىي كۈرەش قىلدۇق. شۇنىڭغا قارشى چوڭ مۇشۇ مىللەت ئۆتتۈرمە دېدى، ھاقارەتلىدى، بىلمەيدۇ دېدى، تىللىدى. مۇشۇنىڭ ھەممىسىنى چوڭ بىز ئەلھەمدۇلىللا دەپ چوڭ ھەممىسىگە سۈكۈت قىلىپ، يەنە كۈرىشىمىزنى داۋاملاشتۇردۇق. ئەمدى بۇ قېرىنداشلار قانداق قىلدى؟ ھە، بۈگۈنكى سىستېما بىزگە نېمە بولمىدى؟ خىتاينىڭ بۇ زۇلۇمىغا قارشى ھېچقانداق ھەرىكەت قىلمىدى. بۈگۈن دېموكراتىيە، ئىنسان ھەقلىرى، كىشى ھوقۇق، ئىنسانىي ھوقۇق دېگەن بۇ سۆزنىڭ ھېچقاندىقى خىتاي تىڭشىمىغاندىن كېيىن، ئاڭلىمىغاندىن كېيىن، ئاۋۋال زۇلۇم بولاۋەرگەندىن كېيىن، بولاۋەرگەندىن كېيىن قانداق قىلدى؟ بىز چوقۇم ما سىستېمىنىڭ قارشىسىدا بىر دۆلەت بىر قۇرۇلسا، شۇلارنىڭ ياردىمى ئارقىلىق ما خىتاينى شەرقىي تۈركىستاندىن قوغلاپ چىقىرىشىمىز مۇمكىن دېگەن ما ياخشى ئۈمىد بىلەن، ياخشى نىيەت بىلەن چۇ ئۆزىنىڭ مەسئۇلىيىتى بولمىغان يەردىن چۇ مەسئۇلىيەت ئىزدىدى. باشقا يەردىن چۇ شېھىتلىك ۋە جەننەت ئىزدىدى. ئاللا تائالا چۇ گۇناھلارنى مەغپىرەت ۋە ئەپۇ قىلىپ، ئۇلارنى جەننەت بىلەن مۇكاپاتلىسۇن. ئامىن. ئەمدى بىزگە چۈشكەن نەرسە نېمە؟ ئەمدى بۈگۈن چۇ بۇ پۇرسەتتىن ئەمدى قارا باسقان يەردىن، دۈم ياتقان يېرىڭدىن، ئاڭىڭدىن قوپۇپ، ئەمدى ئەسىرگە چۈشۈپ قاپتۇ. بۇ گۇيلا چۇ نېمە قىلدى؟ ئاشۇ گۇينى ئېۋەتىپتۇ دەپ بۇنىڭچۇ نېمىسىنى، تالونىنى بىزگە چىقىرىش ھەققىڭىز يوق. شۇڭا بىز سىزگە دېدۇقكى، بۇ يەردە ئۇخلاپ قالغانمىدىڭىز يا قارىۋەس دۈم يېتىپ ئۇخلاپ قالدىڭىزمۇ بۇ يەردە دېدۇق شۇڭا. بۈگۈن سىز ھەممىمىزچۇ ھەمكارلىشىپ، ما يولدىن چىقىش يولى ئىزدەش مەسئۇلىيىتىمىز بار. ئۆتمۈشتە بىرسى-بىرسىنى تەنقىد قىلىپ، پىپەن قىلىدىغان ۋاقتىڭىز ئەمەس ھازىر. بولدى بۇ ئىش. بۇ، شۇ شەرقىي تۈركىستان ئاق كۆڭۈل مۇسۇلمان خەلقىنىڭ ئىختىيارى بىلەن بولمىدى بۇ. بىزنىڭ ئىختىيارىمىز بىلەنمۇ بولمىدى. بىر كۈچ، بىر ئېقىم، بىر دولقۇن بۇنى سۈرەكلەپ، قوغلاپ ئەشەگە ئاپاردى. ئەنە شۇ كەلكۈن كەلگەن چاغىڭىزدا، بوران كەلگەن چاغىڭىزدا ھەممىنى سۈرۈپ ئېلىپ ماڭغانغا ئوخشاش، ئاينداق بولدى. ئەمدىچۇ، ئەنىڭچۇ، ئەنىڭ تالونىنى باشقىلارغا چىقىرىمەن دەپ ئاۋارە بولماڭ. بۈگۈن بىز ماۋۇنى قۇتۇلدۇرۇشىمىز لازىم. بىز بۈگۈن شۇنداق بىر نەتىجىگە ئېرىشتۇق. ئەلۋەتتە، شۇ مەغلۇبىيەت نېمىلىرىمۇچۇ بولدى. ئاللا تائالاچۇ بۇنىڭدىن بىر تەجرىبە ساۋاق ئېلىپ، بۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستان ھەرىكىتىدە، شەرقىي تۈركىستاننى مۇستەقىل دۆلەت قۇرۇش ھەرىكىتىدە مول تەجرىبە ساۋاققىچۇ ئىگە بولۇشىمىز لازىم بۇ يەردە. بۇ يەردىچۇ ئۇرۇشنىڭ قانداق ئىكەنلىكىنى ئۆگەندى شەرقىي تۈركىستان خەلقى. قورال بىلەن ئارىسىدا شۇ پەرقنىڭ يوق ئىكەنلىكىنى بىلدى. ئەش، موكىنەينەي ماڭقىيايدىغان پىتلىق خىتاي بىلگەن قورالنىڭ تىلىنىچۇ شەرقىي تۈركىستان خەلقىمۇ بىلىدىغان بولدى. ئەلۋەتتە زىيان بىلەن كېلىدىكى بۇ. سىز بۈگۈن ئولتۇرۇپ ئامېرىكىدا، ياۋروپادا ئولتۇرۇپ تۇرۇپ قەھرىمان بولۇۋالماقچىمۇسىز؟ ئۇنداق قەھرىمانلىقىڭىزنى قوبۇل قىلمايمىز بىز. ھېچكىم قوبۇل قىلمايدۇ. بىز شۇ ياقتا توغرا ئېيتتۇق. بۇنىچۇ مۇنداق بولۇشىنى بىلىتتۇق دېمەكچىسىز. نېمىنى بىلىسىز سىز؟ نېمىشقا شۇ ياقتا گەپ قىلمىدىڭىز؟ بۈگۈن يېڭى بىر ھەربىي روھ، ھەربىي ئىدىيە شەكىللەندى. بۇنى توغرا پىكىرگە، توغرا ئىدىيەگە مەركەزلەشتۈرۈش بىزنىڭ مەسئۇلىيىتىمىز، مەجبۇرىيىتىمىز. مەن بۇنىڭ ئۈچۈن كۈرەش قىلىۋاتىمەن. قوبۇل قىلساڭلار مەيلى، قىلمىساڭلار مەيلى. ئەمما ھەق بۇ. شەرقىي تۈركىستانلىققا شەرقىي تۈركىستانلىقتىن باشقىلىچۇ ھەرىكەت قىلالمايدۇ. شۇڭا شەرقىي تۈركىستانلىقنىڭ ئۆزىنى قانداق قىلىۋاتىدۇ خىتاي؟ شۇنى يوق قىلىشقا تىرىشىۋاتىدۇ. نېمىشقا؟ مۇشۇنىڭدىن باشقا ھېچكىم گەپ قىلالمايدۇ. چۈنكى ئا تۇپراق بىزنىڭكى، بىزنىڭكى، خىتاينىڭ ئەمەس. خىتاي ئۇ يەردە جىنايەتچى، ئىشغالچى، تاجاۋۇزچىدۇر. شۇنىڭ ئۈچۈن بۇ تۇپراقنىڭ ئەسلى ساھىبىنى قانداق قىلىمىز؟ ئىككى خىل يول. يا ئىگىسى يوق خىتاي بولاپ كېتىدۇ، بىزگە ئوخشاش ئىتنى، مۈشۈكنى، ساچقاننى، مايمۇننى يەيدىغان، خوتۇن بالا-چاقىلىرىنى كۈنلىمەيدىغان مۇشۇنداق مەخلۇققا ئايلىنىپ كېتىپ، خىتاي بولاپ ياشايدۇ. بولمىسىچۇ، ئۆلتۈرۈۋېتىمىز ئەمدى. ئەمدى مۇشۇنداق ئۆلۈپ كەتكەندىن كۆرە، ئەنىڭغا قارشى ئۆزىنى قوغداش، ئۆزىنى مۇداپىئە قىلىش يولىچۇ ھەرىكەت قىلىپ، شاھادەت بىلەن دۇنيادىن كەتكىنى ياخشى. ما بەزەن گۈل دەيمىز، ئۆلۈپ كەتسە بولمايدۇ. تەكبىر! قانداق قىلسا بولىدىكەن؟ ياشاشنى سېنىڭدىن بەك ئارزۇ قىلىمىز بىز. خىتاي ياشاتمايۋاتىدۇ. ئاشۇنداق ياشامدا، سەن بۈگۈن ياشىسا بولىدۇ دېگەن، سەن گىلاستىك تاقاپ، پاراپپۇسىدا دوختۇر بولغان، دوختۇرلۇق ئېلىپ، بۈگۈن گىلاستىك تاقاپ، ئاشۇنداق گەپ قىلىۋاتقان بولساڭ، ئامېرىكىنىڭچۇ، ياۋروپانىڭ بىرىنچى، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا تۆلىگەن بەدەللىرىنىڭ بەدىلىگە كەلگەنچۇ، ئا مۇھىتتا تۇرۇپ، ئاش مۇھىتتىن پايدىلىنىپ گەپ قىلىۋاتىسىز. ئەمدى بىزگە كەلگەن چاغىڭىزدا ئۆلمىسە بولدى، بەدەل تۆلىمىسە بولدى دەيسىز. نەدە ئۆگەندىڭ بۇ ئارتىسلىقىڭنى؟ بۇ يول ئارتىسنىڭ ماڭىدىغان يولى ئەمەس بۇ. چىقىڭ ئالدىڭنى قىلىپ بىزنىڭ قارشىمىزغا. خىتاي مىليونلارچە ئىنساننى ئۆلتۈرۈۋەتتى. ئېنىقى گەپ قىلمايسەن. ئەمما ھىجرەت قىلىپ خىتايغا قارشى يولدىچۇ، شېھىت بولاپ ئۆلۈپ كەتسە، ئانى ئۆلۈپ كەتمىسە بولدى دەيسەن. نەدىن ئۆگەندىڭ ئاۋۇ گۈلۈڭ بالىلىرى قاسىڭ سەن؟ توغرا ئىرادە، توغرا ئىدىيەنىڭ ئىگىسى بولۇشىمىز لازىم. ئېنىڭدىن كېيىن ئاپتوماتىك بۇ ئىدىيە سىزنى نېمىگە ئۈندەيدۇ، نېمىگە بۇيرۇيدۇ، نېمىدە توسىدىغانلىقىنىچۇ ئوبدان شۇ كىشى بىلىدۇ دېدى. شۇ خىتاي بۈگۈن چوق قانداق قىلغىلى؟ ئابدۇقادىر ياپچان بىلەن ھەقلىشىڭ. ئابدۇقادىر ياپچاننىڭ كىملىكىمۇ يوق، نوپۇسىمۇ يوق، ۋەتىنىمۇ يوق، پۇلىمۇ يوق، ئەسكىرىمۇ يوق، قورالىمۇ يوق، مەكتىپىمۇ يوق، ھېچنېمە يوق. مەن مەكتەپ سالالمىدىم. ئادەم يېتىشتۈرەلمىدىم، ھېچنېمە يوق. مەن مۇشۇ پىكرىم، مۇشۇ تۇرقۇم بىلەن خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئىشلەۋاتقان جىنايى قىلمىشلىرىغا چوق قارشى تۇرۇۋاتىمەن. شۇنى كۆتۈرەلمەيۋاتىدۇ خىتاي. بۈگۈن مەكتەپ سالىمىز دەيدۇ. ياخشى ئىش ئەينەن. مەكتەپ سالغانلىقىدىن ئەنسىرىمەيلىك. بالا ئوقۇتقانلىقىدىن ئەنسىرىمەيلىك. پەقەت ئابدۇقادىر ياپچاننىڭ گېپىنى ئاڭلىشمايسىز، شۇ يەرگە بارمايسىز دەيدۇ. مەكتەپ سالسىمەن. چۈنكى ئۇ مەكتەپ قانداق قىلىدۇ؟ خىتايغا قارشى تۇرمايدىغان مەكتەپ ياسىماقچى. چۈنكى بالا تەربىيەلەيدۇ، خىتايغا قارشى تۇرمايدىغان. مۇجاھىدنى مانداق قىلىپ قويغان شۇ. خىتايغا قارشى تۇرمايدىغان مۇجاھىد ياساپ قويغان. خىتايغا قارشى تۇرمايدىغان جەننەت ياساپ قويغان. خىتايغا قارشى تۇرمايدىغان چۇ شېھىتلىك ياساپ قويغان. شۇڭا خىتايدىن باشقا يەردىن چۇ شېھىتلىك، جەننەت، دۆلەت، ھەممە يەرنى باشقا يەردىن ئىزدەيدىغان قىلىپ قويغانلىق. بىز بۇ خاتا ئىدىيەنىڭ ھەممە ۋاسىتىنى چوغلا ئاشۇ يەرگە مەركەزلەشتۈرگەندىن كېيىن توختاپتۇ. دەيدۇ. ما تىجارەتچىلىك قانداق قىلىدۇ؟ مەكتەپ سالىدىغان ئادەمنىڭ قېشىغا سومكىدا پۇلنى كۆتۈرۈپ بارىدۇ، بىزگە سالام قىلمايدۇ. ئوقۇغان بالا شەرقىي تۈركىستاندا مەسچىت قىلىۋاتسىمۇ مەيلى، قۇرئان كۆيدۈرۈلۈۋاتسىمۇ مەيلى، ئاچا-سىڭىللار دەپسەندە قىلىشسىمۇ مەيلى، تالاغا چىقماي چوغ كۆزىنى يۇمۇپ تۇرۇپ قۇرئان يادلاپ تۇرىدۇ. پروفېسسور، دوكتور ياساقلىق، بۇ دوكتورلار چوق قانداق قىلىدۇ؟ بىز چوق ۋەتەنگە بېرىپ خىزمەت قىلالمايمىز، سىياسىيگە ئارىلاشمايمىز دەيدۇ. ھە، سېنىڭ دوكتورلۇقۇڭ، پروفېسسورلۇقۇڭ، ئوقۇغۇچىنىڭ ماگىستىرلىقىنىڭ ھەممە ۋاسىتە تۈركىستانغا ئىشلىسە، بۇ تۈركىستان مۇستەقىل بولمىسا، ئېنىڭ دۆلىتىنى قۇرۇشقا سېنىڭ دوكتورلۇقۇڭ، پروفېسسورلۇقۇڭ ئىشلىمىسە، قانداق بولۇپ دوكتور، پروفېسسور بولىسەن يا؟ ئاندىن قانداق قىلغان؟ ئابدۇقادىر ياپچاننى يالغۇز قويۇپ، ئۇ بىلمەيدۇ دېدى. ئەمدى بۈگۈن نېمە ئىش بىلىدىغان بولۇپ قالدىڭ ئەمدى؟ بىز چىققىلى 22 يىل بولدى. 22 يىل ياشايمىز دەپ ئويلاپ باققان ئادەم بولسا، بۇنىڭغا ئاللا شاھىت. ياشىدۇق. ئەمما بۇ كۈرەشنى قىلىپ ياشىدۇق. بۇنىچۇ ئاللاغا ھەمدە ئېيتتۇقكى، بۈگۈن خىتايدىن ئىبارەت بۇ دۈشمەننى دۈشمەن دەپ بىلىدىغان، ئاللا تائالانىڭ دىنىنى، كىتابنى، قۇرئاننى، سۈننەتنى شۇ بىزنىڭ يولىمىز، بىزنىڭ ئىرادىمىز، بىزنىڭ كۈچىمىز دەپ بىلىدىغان قىلغان ئاللاغا، بۇنىڭغا ھىدايەت قىلغان ئاللاغا چەكسىز ھەمدۇ سانالار ئېيتىمەن. مىليونلارچە ھەمدۇ سانا ئېيتىمەن. ئالەم پاتمىغۇدەك ھەمدۇ سانالار ئېيتىمەن. ئەلھەمدۇلىللا، ھازا مىن فەزلى رەببى. يەنە بۇنىڭدىنچۇ، بەزەن نان قېپىلچۇ، بۇنىڭدىن بىزنىچۇ گەپ تېپىپ، نېمە قىلىپ، بىزنىچۇ، بىزگە ئەگەشكەننىچۇ، بۇ گەپنى، بۇ پىكىرنى توغرا دېگەنلەرنىچۇ نېمە قىلماقچى بولدى؟ زېرىكتۈرمەكچى بولدى. ھە، يوق، دېگەن بىلەن، ئەي، مېنىڭ ئاغزىمدىن چىققان گەپ ئەتىسى ھەل بولىدىغان ئىش بولسا، سەڭگۈيلا بالىدا ماڭىۋالدى، سەڭگۈينىڭ بالىلىرى. ما خەق ئۇقۇپ قويۇڭلار. بىز مۇئمىن بولۇشىمىز، ھەقىقىي مۇئمىن بولۇشىمىز لازىم. مۇئمىن دېگەن نېمە؟ يۇئمىنۇنە بىل غەيب. غەيبكە ئىمان كەلتۈرۈشىمىز. خىتاينىڭ ئىش قىلماسلىقىغا قاسىڭنىڭ ھۆججىتى بار گۇيلا. ما قۇرئانغا ئىمان كەلتۈرگەنلىكىڭ راستمۇ، يالغانمۇ گۇيلا؟ ما ئىسلامغا ئىمان كەلتۈرگەنلىكىڭ راستمۇ ۋە يالغانمۇ گۇيلا؟ سېنى مەن مۇنداق گۇيلا دەپ قوياي. مەن ئەرتىس ئەمەسچىما؟ خېنىم ئەمەسچىم كەلسە ئەكېلەپ، ۋاي سۈيۈمنى چىقىپ، ۋاي خوجام ماڭا ئەگىشىپ، ماڭا ئەگەشمەيسەن دە، مۇشۇ ھەققە ئەگىشىپ ماڭساڭ بولدى. مېنىڭ بۇنداق تامايىم، بۇنداق ئىستىكىم يوق، ئەلھەمدۇلىللا، ھازا مىن فەزلى رەببى. خىتاي ئۇ قەدەر كۈچ، ئۇ قەدەر ئىقتىساد، ئۇ قەدەر شەنى شەۋكەت بىلەن خىتاي بۈگۈن شەرقىي شەرقىي تۈركىستان خەلقىنىڭ، شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىق روھى، سىياسىي ئىرادىسى ئالدىدا چوڭ يېڭىلدى بۇ خىتاي. ئەي خىتاي! سېنىڭ ئاشۇ كۈچۈڭ، تۇل خوتۇن، ئۇششاق بالىلارنى سولاپ قويغانلىقىڭ، قولىغا كىشەن، كويزا سېلىپ تۇرۇپ، 没有共产党، 没有新中国 دېگۈزۈۋاتقانلىقىڭنىڭ ئۆزى يېڭىلغانلىقىنىڭ ئىپادىسى. توغرا دېمەمسەن؟ ما شى جىنپىڭ دېگەن، چىن چيەنگو دېگەن ما خىتاي، ما ساغلام ئادەمنىڭ بالىسى ئەمەسمۇ ماۋۇ؟ بۇ بۇزۇق خوتۇننىڭ بالىسى بولۇپ، بۇ بۇزۇق خوتۇننىڭ بالىسى ئەخلەت چېلىكىنىڭ تۈۋىدە تېپىلىپ قالغان كۈنىڭ بالىلىرى ماۋۇ. ئەخلەت ساندۇقىنىڭ يېنىدا تېپىلىپ قالغان كۈنىڭ بالىلىرى جۇمۇ، ناھايىتى پۈچەك. ئەگەر بىز مۇشۇ ھەققە، مۇشۇ ئادالەتكە، مۇشۇ توغرىغا كېلىپ، مۇشۇ يولدا ھەممە نەرسىمىز پىدا دەيدىغان بولساق، خىتاي شەرقىي تۈركىستان ئەمەس، دۇنيادا خاتىرجەم ياشىيالمايدۇ. شۇڭا بىز بۈگۈن بۇ پىكىرنىڭ، بۇ روھنىڭ ساھىبى ئىنسانلارنى يېتىشتۈرۈشىمىز، بۇنىڭ ئۈچۈن بارلىقىنى پىدا قىلالايدىغان سالىھ مۇتتەقى كىشىلەرنى يېتىلدۈرۈشىمىز، ھەر قانداق نەرسىدە مۇشۇ قېرىنداشلار. قېتىلساڭلارمۇ مەيلى، قېتىلمىساڭلارمۇ مەيلى. ئەلھەمدۇلىللا، ھازا مۇمتاز بۇ ۋاقىتقا مېڭىپ كەلدۇق. بۇنىڭدىن كېيىن ئاللانىڭ چوڭ مۇشۇ ھەقتە ماڭغۇزۇشىنى ئاللادىن تىلەيمىز. ئامىن. ئامىن. بۈگۈن خىتايدىن ئىبارەت جىنايەتچىنى دوستۇم دەيدىغان بولۇپ قالساڭ قانداق قىلىسىلەر؟ ئاللانىڭ دۈشمىنى دېمەيدىغان بولۇپ قالساڭ قانداق قىلىسىز؟ بۇ قورقۇنچلۇق تېخى. بۈگۈن ئاللا تائالا بىزنى خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچىگىچۇ قارشى تۇرىدىغان، بۇنى ئاللانىڭ ۋە پەيغەمبەر ۋە ئىنسانىيەتنىڭ دۈشمىنى دەيدىغان پىكرى بىلەن، بۇ روھ بىلەن ھىدايەت قىلغان ئاللاغا چەكسىز سانالار ئېيتىمەن. ئامىن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. ئاللا رازى بولسۇن.